گوشتا من کائیں گوں نا۔ 5 منٹ توکا من اسپیچ ڈیلیور کائیں، من کائیں ہو۔ آپ آپ نہ ورے۔ دینے سلاہ جنگا ہیں۔ بس کانٹ پوس۔ السلام علیکم گائز۔ بندات کناں چہ ہما پاکیں ناما۔ Who has created استاد میرو، موسم، اور جستے سجیں چیزے بنائینتگ۔ اور جستے مارا ہمے ٹیلنٹ داتا کہ ما ٹیکنالوجی نامیں چیزے دریافت کتا۔ منی انتہائی شرفمندیں گوشداروکاں، ڈیئر آڈینس، منی بہت ہی پیارے بچوں، اللہ پاک ءِ دوستی ءَ گوش بدارے ہو۔ پرچہ کہ مئے مرچیگیں سرا چو اے بابتائیں کہ اس ٹیکنالوجی یا دوست اور دشمن۔ بچے بھگوان کے روپ ہوتے ہیں نا۔ کل تربت کے علاقے یعنی کیپٹل کوشکلات میں 120 سالہ پیریں بلوک بجلی کی کرنٹ سے پرپلوکی کھا کے مر گیا۔ گپ کہ ٹیکنالوجی بوگا ہے نا، گڑا ٹی وی گپ بایدیں بہ بی نا۔ Is TV good for child or not? It is not. تربت کے علاقے پٹھانے کور و ڈگری کن میں ہلکی پھلکی بارش کا امکان۔ اے منی گپ نہ، اے ٹی وی ءِ گپ آؤ۔ تربت کے علاقے تعلیمی چوک میں یحییٰ حسن نامی شخص پیدل گزر رہا تھا۔ اچانک ایک ٹرک سے ٹکرا گیا اور ٹرک ڈرائیور ہما ساعتا وفات اور کلینڈر نوجان۔ یحییٰ حسن کو جلد جلدی لے جا کر سول اسپتال میں پہنچایا گیا۔ تو ڈاکٹر نے بلوچی میں بولا، ایشی و تنا پاد شکرتا۔ ٹیکنالوجی۔ انوگیں وقتا ما گنداں 8 و 9 سالی گونڈواں سائیکل گونے۔ پا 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 پا۔ پمپ دیانا بھئی، من یک روچے ہفتگے بھئی، یکے من گوش کر کتا گونڈوے، گڑا من گے گوکا شاپ شماتے۔ او ٹپوسی چی انت ترا؟ من گوشی، اے دوستیں پمپ پہ۔ ٹیکنالوجی وجہ ہمیش انت۔ مئے ملک ءَ پرانے ملک ءَ، ڈنی ملک ءَ روچے 60,000 مردم پہ پرت رو۔ نوں شما شکل حیران و دیم پریشان کہ چونیا۔ من شمارا گوشاں چونیا۔ بوشے آؤ۔ آؤ۔ Centre student and speaking Balochi یار۔ ڈنی ملکاں جستیں یک بمب تراکے ءَ مردم چو ترچکے ءَ سٹنت تو کبا۔ پہل میں وہ شہر میں شمے رہا۔ ٹیکنالوجی۔ اگر ٹیکنالوجی من گوشیں یک فائدہ یا اونلی ون بینیفٹ، آ گڑا بزاں جہاز ایں۔ بلے نہ مئے ملک ءَ جہاز جہازاں، نہ مردم مردماں۔ ہما ایں کہ بسانی سرا ڈیزل جنگ بند بوتا، کپتا جہازاں ڈیزل جنگ۔ اے وجہ 1990، منی خیال ءَ، ہاں، 1995 ءِ گپے ءَ۔ من بھئی موسم ءَ، ما جہاز ءِ سرا بوتاں۔ جہاز سرا بوتاں، انچو کہ جہاز والا گو اپنے سیٹ بیلٹ باندھیے۔ من بستاں، موسم ءَ نہ بستاں۔ گڑا جہاز انچو چست بو، پشتا چہ بلو ستی آواز دیگا۔ بچا بدار جہاز ءَ، منی مشو کلتگاں۔ اے واجہ ٹیکنالوجی ایں۔ کمو دیر نہ گوست، پشتا مچنیں جستیں جگاڑ دارو چڑتا بھئی۔ گوشی، بھئی، پیشابا کہ دوست بدارے۔ ٹیکنالوجی۔ گڑا کمو دیر نہ گوست، نیم گھنٹہ اندازہ گوست، مئے کشا رستیں یکے نشتگ نا، سیٹ بچا 3x1، شما میار نہ، شما بسکانی سرا بوتگ نا۔ گڑا من گوشی، بھئی، منی شناختی کارڈ من گون نہ، راہ چیک نہ کناں۔ اے واجہ ٹیکنالوجی ءِ حال۔ او جستیں مرچاں مئے ملک ءَ نہ یک بنڈلے دارے چنگ ءَ مردم شت نہ کن۔ ادا تو دارے چنگ ءَ پشتا شی بھئی گدرم بگا آوازے بو۔ یا اللہ چہ بلائی بو۔ بزاں نہ کنے شکاری شکار جتا مرگانا لگتا بیچارگیں بلو ستی ءَ تریپیں کپتا۔ نوں جستیں اے ٹاپک ءَ من اینڈ کناں، گڈسر ءَ چو اے وڑا اے شعر ءَ اینڈ کناں کہ اکو چماٹر اکا دیاں، ما وتی ووٹ ءَ بھٹو ءَ دیاں۔ پلنگ ءِ سرا کٹاری، گڑا مارا چکاری۔ اوکے، پچ گڑا گیدرنگ بی، او۔